أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لوليه والصلاة على نبيه أما بعد قال الحكيم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وكذلك جعلناكم أمة وسطا لتكونوا شهداء على الناس چوس پو دین پو شیس عمل بیایت پو اینو کری بلوچیت اگر مشیس پا عمل بیسنا انسان لا درد سر عذاب مشکلات پو علاوه قیامت جغلا ینگ مؤاخذه سن گوایت پی چانسیت چا کوسی ملسبا مشیس پا عمل بیست ماہ مبارک رمضان معرفتی مہینین ماہ مبارک رمضان شیس رگلوک خدای طاعت بندگی بیایت پی مہینین دینگنو خداوند عالم سی یاننگلا کچھ محدودیت اور د محدودیت پو نتیجنگنو یاننگلا کری چغو فضل عطا بخشش خصوصا کری مهمان انزر فو خوانسا چق یاننگلا خداوند عالم سی دی مهینین نو کری بندگان کن کری مهمان انزر ست یعنی خوان میزبان هر قسم خدمت بیالا تیاریت پینزر فی ده ذات پوی دی بخشش پود ست ست ودن خداوند عالم ذاتی مهمانین بس دینگ نو محدودیت چون چی وانا ممکنن بعض چلا سوال وایت پو خداوند عالم سی و چیز زایت پولا پسند میبین نا خدا کسون دوک پولا تھت پین نا دونی امت کن لسنگ اور غدنگ لسنگ گاہے چیز کننگ نا محدودیت یقصد ده محدودیت ممنوعیت مبیوز زرفویش دنا خداوند عالم سی ینگ بخشش و عطا چیشیز ده بیا لیکن انسانی گاہے اعتدالنگ نبیون سے سونا رہے کسکرینگ نبیون سے سوزسنا رہے کبھی خداوند عالم سی حلال بیس پو حرام بیس بھنگت کبھی حرام انزر فید پی چیز پو حلال بیس بھنگت دو سون فی صورت پو اینو انسان سکرینگ نبیون جگہ کھائیگ لا قرآن انو خداوند عالم سی مسلمان کن لا دی تر پو خطاب بیس کسل بیونت یا ایوہ الذین آمنوا لا تحرموا طیبات ما احل اللہ لکم لے ایمان کیوں فید پیمی چون خداوند عالم سی کتی فریل زحمه بیسه حلال بیس پید پی چیز کن کتی کا حرام مبیوز گاہے انسان معاشرین نو یا چکلا تھونت اچک پولا موزن گوت کھولا تھونا چیگی گزره چیز ایشی نشدن بزورت دو غلطین خداوند عالم سی حلال بیس پید پی چیز پو حرام می بیار گوس ولا تعتدو لیکن دیوینگ نو اعتداء تجاوز حدینگ نرگلسنگ میکھر برگوز گاہے غاسی دی چیز پولیاں زندگی بر کھا تامی مینزسنا غاسی خداوند عالمی سے حلال بیس پی چیز پو غاری کا حرام بیت جسنا ان اللہ لا يحب المعتدین خداوند عالم افراد بیان کن پسند بیامد تھالے کھر کھن کن خداوند عالمی سے پسند بیامد یہاں جگہ چکلا خداوند عالمی کا سلویوس قل من حرم زینة الله التي اخرج لعباده والطیبات من الرزق یہ نبی یہ حبیب یانگ اسی کا سلبیون کتی کھا زینت بیس پید پی چیز کن غاسی کدان لبینوان زیور من پید پی چیز کن یا زحمہ بیس کتی رزق قرارتا پید پی چیز کن حرام ان رسوزر فین سوسوے کھا چا حرام بین دی چیز کن گاہے گٹھو گنا دوک پو دو افتخار فخر گاہے صفائی میدوک پیوت پو دو چوہ چیز شیشے ست سہمن السانداق دوک پیوت پو ونگنو اسراف met بہترین گاہے کسل بیوت کی عطر زچس پت سان زیادہ خرچہ بے سے استعمال بیس نسان بیورمو چیزن صفائی اعتباری کا بہترین طریقی کا زندگی بیارگوس زینت استعمال بیارگوست جوان کنی سی سوسیت پیف چیو سے فیصد اوپر گوست والطیبات من الرزق دو چا قل ہی للذین آمنوا فی الحیات الدنیا دی چیز کن کدان لا زندگیت پنمزو کدان لا من بین دی خداوند عالمی بہترین رزق کن کتی
دنیوی زندگی فری من فین خالصتا یوم القیامه لیکن قیامت جغلا دیوی خالص پو دیوینگ نا که دا صرف سلف و قیامت جغلا کربین لیکن تزیین دنیا ایک بنمزو فچو سفیسه صفائی ندرسه خداوند عالم اسی حلال بیس پید چیز کنینگ نا فائدہ لین میوت بین اور دی طرف لا قل انما حرم ربی الفواحش ما ظهر منها وما بطن می حبیب یانگ سی طرف سے کسل بین کھون لا گنگ ما حلال ان دو مقصوم بلکہ نی پروردگار سی فاحش ان میوت پی غلط ان میوت پی ناپسند ان میوت پی لس کن کتی کا حرام بسید چاہے دے ناپسند کو نقصان سے انشیک یا ظاہر انشیک پھیونگ سے انشیک کہ دانگ دونگش دنا پرہیز بیار گوست پس کل بیوت پی چیز کننگ نو تزییننگ نو زینت استعمال بیایت پو ونگ نو سنگ یا ننگاسی میان روی اختیار بیار گوست کبھی زینت بیت زرنا خدا نخواستہ دو میوا کوسی افراد اور اسرافنگ نو مبتلا ہوا کبھی نہ دیو غلا بیوربو مین دیو می بیار گوسوین معاشرین نو دی طرفو صحیح مین زرنا گٹھو کونے مٹھوا کھورے یا لے سوسو زلیل گوایت پی دے طرز زندگی چگنگ نو زندگی بیا دینگ اسکویش دنا غدان سترون صدوق پر گوسد خدایا نیا افراط و تفرید ہر موڑی کا ہر لحاظ کا زندگی ہر شعنی نو افراط و تفرید شدنا تھارین دک پیت پی توفیق شزیبس والسلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ.